گجر، ڪيچ گيا، ميچ گيا، پاڪستان ٽيم هارائي وئي. قسم ٿي ماء جو. الا حسن علي ڪيچ ڪيرائي الا. علڙي علڙي مونکي الائي ڇا ٿو ٿئي مونکي کڻي هلو ڙي ابا ڙي مونکي کڻي هلو. مجھي بي وفا ڪهني والي مين تمهاري گهر ۾ راشن به ديڪي جاتا ٿا ديکنا ميري نمڪ تمهين لڙيگي نمڪ حرام. هلو ٿي هوٽل وارا، تون ڀلي اسان کي پائونڊر واري چانهه پيائي پٽ. لڳي ٿو اسان کي پنهنجي مينهن ڍاهڻي پوندي، ڀلي اسان کي چوري ڇو نه ڪرڻي پئي، ڀلي اسان کي چوري ڇو نه ڪرڻي پوي، اچ مان ٿا ته هلون چوري تي، اچ پٽ، هت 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 هت. چانڊيا ڪلهه وري ٻئي کي وٺي ويم ڀت تي، اتي وري انهي چغلي ڪئي ته اسان بنا دعوتي هون. توکي شوق هو وڏو اسان کي ڇڏڻ جو ۽ چمچن کي پاڻ سان گڏڻ جو، جن جي ڦوڪن تي اسان کان ٿئين ڌار، ڏس انهن ڪهڙا پارايئي سونا هار. پر ڪجهه به ڇي اها ڀت کائڻ واري کشٽ اسان نه ڇڏينداسين. رب کي مڃ، نه ڪر خيچل. مون کي لڳي ٿو توهان غريب آهيو. مسڪين غريب هو اسان کي چوپل ئي ناهي نبي کي چئبو. ڪيترا غريب آهيو توهان؟ ابا اسان کي ڪتي پالڻ جي وصيت ڪونهي ڪا. پوء پاڙي ۾ چور وغيره اچن پوء؟ انهي ڏينهن چور گهر ۾ گهريا مانجي مڙس ڀونڪي ڪري ڀڄايا. توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان؟ جڏهن چانهه منهنجي هٿ ۾ ايندي آهي نه مان گرم گرم پي ويندو آهيان. جڏهن چانهه ٻاٽلي ۾ اٻرندي آهي نه مان اتو پي ويندو آهيان. توهان کي خبر هجڻ گهرجي ته کنڊ، چانهه، کير مان وات ۾ وجهي ڪري چلهه تي چڙهي ويندو آهيان. جي نه ڪمائيندين ته آئون پنهنجا ٻار وٺي هينئر ئي ٿي مائٽن وڃان. پوء اتي رکيس. هاڻي ڪئي نه ڪم جي ڳالهه. رڳو ٻار وٺي ويندينء. آئون وري هتي پاڙي وارن جا ديڳڙا چٽيندس. اڙي چري آئون به هلندس. هن مهانگائي جي دور ۾ مفت جا ٽڪر کائي مهينو ٻه ويلا ته ٽاري اچون. اڙي شوڪت اٿي H P M K T L G T ان لفظن جو فل فارم ٻڌاء. سائين ان جو مطلب آ هلڻ پاڻ ۾ ڪونه ٿو ڪلائڻ ته گوڏن تي. دوستو هڪڙو نيو رول آيو آ ته اسٽوڊنٽ کي چنبو هڻڻ تي 20,000 جرمانو انهي رول حساب سان منهنجا پنهنجي اسڪول وارن ڏي ٻه ٽي لک روپيا ٿا ٿين. عمران خان سان گذارش آ ته اهي پئسا اسان کي وٺي ڏيو. مولانا صاحب نئون پاڪستان ڪڏهن ٺهندو؟ نئون پاڪستان نئون نئون ڪري پراڻي جا به نڀاڳي ٽائر ڪڍي. سائين انڊيا ۾ ڪرونا آئي آ گهڻيون ايمبولنسون گاڏيون موڪليون. انهن کي وري 50 ايمبولنسون اسان جا جنازا پيا وڃن گڏا گاڏي تي. مولانا ڇڏ ٻين ڳالهين کي سڀاڻي بابي جي خيرات آ پوء توهان ايندؤ؟ گهر اچو ڪونهي پڻس جي خيريات پئي هلي. نيند چرائي ميري ڪسني او صنم. اڙي منهنجا پئسا ڪڏهن ڏيندين؟ ڏيندومانء نه ٻه ٽي ڏينهن ۾ پگهار ملندي واعدو آ. واعدو؟ واعدو هٿ ملا ها ها. توني توني اسلام عليڪم. وعليڪم سلام. ادا جي توهان جو 50000 جو بل آهي. ياري 50000 جو موڪليو اٿو ڇو؟ ته پيارڻو آهي نه توهان کي بابا. يار ايڏو بل موڪليو اٿو مون ڇا دوزخ وارن کي پيمپ ڏنو آهي يا. ڇا پيو ڪرين؟ يار ٿورو همراهي ڪرايو ني ٿورو مٿي ڪريو. ڇو؟ يار روز روز پيٽرول مهانگو مون پاڻ ته خودڪشي ڪئي ماڻهن سڀني جهليو. ها ڏيائين گاڏي کي جيڪا روز تيل جي ڀينگ ٿي ڪري. هلو هي لائن ڏي. هي ڇا ٿو ڪري؟ لائن ٿو ڏيانء نه هل نه. اڙي اها لائن نه بجلي واري لائن ڏي. ها ماسات تون پنهنجو پاڻ کي وڏو هوشيار سمجهندو آن هاڻي هڪڙي سوال جو جواب ڏي. پڇو. اها ڪهڙي عورت آهي جنهن کي خبر هوندي آ ته هن وقت منهنجو مڙس ڪٿي آهي؟ ڏاڍو مشڪل سوال آهي. سوچي وٺ. ناهي خبر. رن زال، ڪمال ڪندو آن ماسات. اڙي راشو اٿي ٻڌاء ته هي بورڊ تي ڇا لکيل آ؟ ڇا لکيل آ؟ محبت. ڇا؟ محبت. ڇا ٿو چئين؟ اڙي محبت. سائين ڀڙوت. جي تون سچو آهين دوست، گهران پچرائي کارائي گوشت. هتون ڀڄي وڃ ٽري، زال ويٺي ٿي مواري ٻري. ها ڏائڻي ڪاوڙي ويٺي آ ڇا؟ اهو ٻڌاء ته مائٽن نالو ڇا رکيو اٿئي؟ آهي. ها اهو نالو تنهنجو هوندو اهو صحيح آ نالو ٻڌائيندين نه ائين ته هاڻي ڪونه ڪم ٿيندو. سر توهان منهنجو نالو لکو ڀلي. ڇا لکون؟ آهي. هاڻي اهو آهي ته اها به ته توکي خبر هوندي نه اسان کي ڪهڙي خبر ڪهڙو نالو آ تنهنجو. ۽ تنهنجي والد صاحب جو نالو ڇا آهي؟ هوندو. پوء بابا ڪنفرم ڪري ها نه پهريان پهريان پيء جو نالو. نه نه هڪڙي ڳالهه ياد ڪنفرم ته ڪري جي. ها. اهو ڪنفرم ڇا آهي؟ پڪ. پڪ ڪري آ با ڪنفرم کي ڇڏ. بکي مري آيو اچي ڪين ڪو ڪنهن جي نصيبن ۾ آڻ مولا. السلام عليڪم. وعليڪم السلام عيد صاحب ڪهڙا حال آهن بابا خوش آهيو؟ زور خير. ڏسن ۾ ڪيلا وياسين شهر سوچيو سين توهان جي لاء ڪجهه نه ڪجهه وٺيو وڃون خالي هٿين نه وڃون. اڙي مزا آئيگا نا ڀڙو بيلي جي. خير آهي نه اهو ڀلا ٽوال ڪونه هو مون وٽ پاڻ تون ئي ڪر يار هو کنيو اچ هڪڙي بوتل به کنيو اچ. ٿڌي هجي ۽ اهو مرنڊا هجي. ها ها پوء خير آهي پوء شيء سڀ صحيح آهي. هڪڙي اسپرائيٽ. صحيح آهي هلي ايندي گرمي آهي. هي ته خالي آ بوتل ۾ ته ڪا شيء ڪونهي. اها خالي آ ته هينئر ڪهڙا منهنجي لاء رس گلا وٺي کڻي آيا آهيو. ڀائو، مان ستن ڏينهن جو بکو آهيان، ڀاڄي ڏيو ته کاوان. فرج جي رکيل ڀاڄي کائيندو آن؟ ها ڀاء، ڇو نه؟ پوء دعا ڪر ته فرج وٺان.